الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھراواں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ تے تساں تکنے او پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ بالکل جناب، تساں تھم نیل توں واقف ہوئی گئے ہوسو کہ اج تساں کی کیڑے حوالے نال اساں ویڈیو دسی رہے ہاں۔ بالکل جناب، ساڑے اک دوست بھائی ہے یوٹیوبر، او جناب ڈڈیال نی جیڑی حالیہ صورت حال سی، اس توں آگاہ کرنے سے پے، ویڈیو بنانے سے پے، اور دوران ویڈیو جناب انہاں نال حادثہ پیش آیا۔ کیڑا حادثہ انہاں نال پیش آیا جناب، تساں وی تکو تے میں وی تکنا ہے۔ اس توں بعد جناب اس نے مزید ڈسکس کرساں۔ سر، جیڑی اے رکشے نی سکرین ہے، تکی کنو تے کیا ہے؟ اے ریزے ریزے ہوئی۔ فائنلی بھینو تے بھراؤ، آئی گئے آں زمان چوکا وچ اپنے۔ تے یقین کرو، ادھر وی جتنیاں وی دکاناں شکاناں ہیاں بھینو تے بھراؤ، او بند ہیاں۔ تے بارشاں نے تکی کنو پانی، بارش اتنی زیادہ ہوئی ہے، اک دم کالی نھیری آئی گئی سی ہے۔ تے موسم بڑا سوہنا ہوئی گیا بھینو بھراؤ۔ جیڑیاں اکثریت دی دکاناں ہیاں بھینو بھراؤ، او اس لے بند ہیاں، سبزی دیاں خالی کھلیاں ہویاں، تے یا میڈیکل سٹور بھینو تے بھراؤ، او جیڑے نا کھلے ہوئے، بقایا سارے بند ہے۔ بارش بڑی شدید ہوئی ہے ڈڈیال نے اندر، تے موسم صحیح ٹھنڈا ٹھار ہوئی گیا۔ ہر ٹائم ایہہ گل باساں کہ جیڑے بندے کری دے احتجاج، انہاں کی بھی سوچنا چاہیے یار۔ فائنلی بھینو تے بھراؤ، آسمانی بجلی پئی ہے۔ تے جیڑی اے رکشے نی سکرین ہے، تکی کنو تے کیا ہے؟ اے ریزے ریزے ہوئی گئی ہے۔ اے اساں اچھنے پے، میں تے چاچا، یقین کرو ہر طرف کچھ ہی کچھ ہوئی گیا ہے، تکی کنو پورے رکشے چ۔ عجیب حساب ہویا بھینو بھراؤ، بجلی پینے دیر ہوئی تے اتنا بڑا دریلا کڈیا سی، اتنا بڑا دریلا کڈیا سی، میں آپوں ڈری گیا بھینو تے بھراؤ۔ یقین کرو، اتنا شدید قسم نا آواز کڈیا نا اس رکشے، اتنا کوئی حساب ہے نہیں۔ تے اللہ تعالیٰ ساریاں کی حادثات توں محفوظ رکھن بھینو تے بھراؤ۔ یقین کرو، پریشان ہوئی گیا میں۔ چل۔ بھینو تے بھراؤ، سکرین شکرین تے بھجی گئی ہے۔ ہن اساں اس کی ذرا سائیڈ پر سٹی اوڑاں۔ چاچا، بہت شدید ہویا دریلا۔ بہت دریلا جی ہویا، بہت دریلا ہویا۔ چاچا نال ہی سے بیٹھے ہوئے۔ زندگی پہلی واری اس طرح تکی ہے میں سکرین، یا دوئے رکشے نی ساڑی گرمی چ پھٹی سی۔ ہاں۔ اے ریزے ریزے ہوئی گیا۔ اے مکاں دانے بنی گئے۔ اے جینوئن سکرین نہیں آئی ہونی نا۔ اساں یہاں ادھر سائیڈ پر، یہ ویسے گڈیاں موٹر سائیکل جانے۔ ظاہر ہے، انہاں کی نہ لگی جائے۔ ساڑی وجہ نال کسے دو معاملات ہونے بندے۔ ساڑی وجہ نال کسے تکلیف نہ پہنچے۔ میں نا آخری ہے۔ یہ تو زندگی میں پہلی باری واقعہ ہے۔ ہاں، یہ پہلا ہی ہویا۔ چلنے رکشے ساڑی پچھلی باری سکرین بھجی سی۔ ہاں۔ گرمی وچ۔ پھٹی سی اس ویلے۔ وہ تو چلو اج بجلی نے شعلہ اک ٹھا ٹینا میں تکیا چمکنا خالی۔ ہاں۔ تے اتنا دریلا کڈیا مار آیا۔ چلو، اللہ تعالیٰ کی جیڑا منظور ہویا۔ ظاہر ہے، وہ یقین کرو، بھینو بھرو، جائی رہے ڈڈیال، اساں تساں کی سارے بھیناں بھراواں کی دسنا ڈڈیال نی صورتحال۔ تے اے ساڑی صورتحال اے ہوئی گئی۔ تساں جیڑا ڈڈیال؟ ہن ڈڈیال کیا جائی تے کرساں؟ جی؟ ہن کیا کرساں جائی تے؟ ہن تے ساڑے رکشے نا منہ وی کونی رہیا، جے بارشاں چ کنیاں وی لگی پیاں تے۔ ہاں، ہن پتہ نہیں اک ہور ہوئی گیا۔ چلو، نقصان تے اللہ تعالیٰ نی طرفوں ہونا آ۔ اے واہ کھلی سی۔ ہاں، واہ، گرمیاں چ کھلی، اے سی لگی گیا۔ نہ، نہ، ہن تو اساں کل پرسوں نہیں، رولا ختم ہویا نا۔ پھر سکرین نویں بنانی ہے۔ کیونکہ انہاں بغیر گزارا نہیں ہونا۔ چاچا، یقین کرو کہ ڈڈیال نے حالات بہت زیادہ خراب ہوئے ہوئے۔ چلو، اللہ رحم کرے۔ رکشے نے حالات بھی خراب ہوئے۔ اللہ بہتر کرنا ہونا۔ ہاں، اللہ تعالیٰ بہتر کرے۔ بہت زیادہ۔ سارے بھین بھرا دعا کرو کہ اللہ تعالیٰ ساریاں کی محفوظ رکھن۔ ہاں، یہ تو گل ہے۔ اے مشاکا ویڈیو بھی چاچا وچ بننی پی سی، کیا پتہ دریلے نی وچ ویڈیو بھی ہے تھوڑا۔ ظاہر ہے، اسی ویڈیو بننی پی سی۔ ہیں؟ کیا پتہ کیا رولا ہویا جی۔ یہ لگا بھی نہیں چاچا۔ ہاں، لگا کیا، سیدھے روڈا لے جانے۔ چاچا، ٹینکی وچ بڑی گیا کچھ۔ وہ بعد ہی کڈے نے، پھر موٹا موٹا کڈو نا باہر۔ جے اپروں کنیاں لگی پیاں تے باہر کپڑے سکھنے پے تے اپروں بدل ہی چمکنا پیا، نہیں سوچو نا۔ بدلے جے تے تساں پایا نہیں، فون نہیں آن کرنا چاہیے۔ جی؟ بدلے تساں پایا کسے نہیں، فون نہیں آن کرنا چاہیے۔ جی؟ اور سناؤ؟ کیا بنانا، کیا کروں؟ کچھ بھی نہیں۔ بدلا چ کیا؟ میں بدلا چ باہر نہیں کھلنا چاہیے نا، کپڑے سجی جانے۔ اس نے کسے بایا نہیں سی؟ بایا تو نہیں سی کسے۔ پتہ لئی گیا۔ چلو۔ چاچا جی، اتنے بدل تے گرجنے تے سارا کچھ چمکنا رہیا۔ اس طرح کدے واقعہ نہیں ہویا۔ اج تو ہے گیا نا۔ اج ہو گیا۔ ادھر یار خالد صاحب بھاری ماری رہے، کدے گھر بھی اتھے کدے ماری نہیں گیا۔ اج مارنی پیسی، کیونکہ چار کپی ہو گیا سکا۔ اے تے کیا نہیں؟ ہاں۔ ہن ہی سا بند کرو۔ ادھر ہوئی گیا چاچا سا۔ فائنلی بھینو تے بھراؤ، سکرین شکرین تاں گئی آ بھجی۔ بس جگہ کی ہونا اللہ تعالیٰ نی طرفوں ہونا ہے بھینو تے بھراؤ۔ تے جے ادھر تکنے ہو تے بازار شزار سارا جیڑا ہے نا بھینو تے بھراؤ، اس ٹائم جیڑا ہے نا بند ہی بند آ۔ بھینو بھراؤ، ڈڈیال بازار اچ فی الحال تاں امن ہی آ، دعا کرو کہ امن رہے۔ کیونکہ یقین کرو بھینو تے بھراؤ، اتنا بڑا دھلا ٹھیا سکرین جیڑا بجلی پئی آ اچانک ایک دم، کیا پتہ ہویا، بس اللہ تعالیٰ نی رضا ہونی ہے، کم اسے طرح ہونا ہی ہے۔ یقین کرو، جی تک نہیں بجی گئی ہے۔ گل یہ ہوئی ہے کہ ہوا بڑی لگی ہے، کھلی ہوا۔ یہ تو کی کرنا ادھر؟ جناب، ویڈیو تکی کافی زیادہ افسوس ہویا ہے۔ ساڑے بڑے پیارے یوٹیوبر بھائی ہے دانیال خالد صاحب، ماشاءاللہ بڑی سوہنی اور بڑی پیاری ویڈیو بنانے۔ تے اج بھی جناب ایک حسب روٹین ویڈیو بنانے سے پے ڈڈیال نی حالیہ صورت حال نے حوالے نال۔ تے جس ٹائم جناب صبح نے بارش ہونی سی پئی، تے اس ٹائم جناب انہاں پر آسمانی بجلی نا اٹیک ہویا۔ تے سب تو پہلے اساں اللہ پاک نی ذات نا شکر ادا کرنے آں کہ ساڑے یوٹیوبر بھائی جناب دانیال خالد صاحب خود محفوظ رہے۔ تے باقی جناب کافی زیادہ افسوس ہویا جیڑا انہاں رکشے نا نقصان ہویا، کیونکہ انہاں جناب اسے رکشے پر جناب مزدوری کرنے، اپنا پیٹ پالنے، کافی زیادہ محنت کرنے۔ تے میں آکھساں جیڑے ساڑے تکنے آلے جتنے بھی دوست بھیناں بھرا آئے ہو، جناب انہاں نی سپورٹ کرو، انہاں نے چینل کی سبسکرائب کرو، انہاں نی ویڈیو واچ کریا کرو، ماشاءاللہ بڑی سوہنی اور بڑی پیاری ویڈیو بنانے۔ اس تو بعد جناب میں ایک تساں کی پیغام دیساں کہ میں اپنا ایک ری ایکشن نے طور پر جیڑا ویڈیو ہونی، اس نے حوالے نال میں ایک چینل بنان لگا آں اپنا، تے او انشاءاللہ تساں نال شیئر کرساں، تے اس نے پر میکی تساں نی سپورٹ نی ضرورت ہوسی، ماڑا چینل سبسکرائب کرسو، جلد انشاءاللہ ماڑا نیو چینل ایسی یوٹیوب پر، تے او تساں نال شیئر کرساں۔ تے باقی جناب اتھے تساں کولوں اجازت گھنساں۔ اج نی ویڈیو نے حوالے نال تساں کی دسیا پہلے تے یا کہ کافی زیادہ افسوس ہویا دانیال بھائی نا، کیونکہ نقصان کافی زیادہ ہوئی گیا۔ باقی انشاءاللہ کونی دانیال بھائی، اللہ پاک خیر کرسی، تساں نا نقصان جیڑا ہے اللہ پاک تساں نعمت بدل دیسی۔ تے باقی جناب اساں، میں تساں کول گھنساں اجازت، ملساں انشاءاللہ ایک نئی ویڈیو نال۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔